بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى بيه في هذه الساعة وفي كل ساعة من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه عرض قطعن و تمتعہ فیہا طویلہ یا رب محمد و آل محمد و جل فرج آل محمد صلوات باوز بلند صلوات دے وارث وڈین وڈی صلوات پڑھو ناری تکبیر ماشاءاللہ باوز بلند ناری تکبیر نعرِ رسالت نعرِ رسالت نعرِ حیدری اچھا نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دے ہر دشمن و قاتل تے لعنت بار عظمتِ آل محمد بلند تر صلوات سارے اللہ تورہ تورہ قبول فرماوے بانیان مجالس دے رزق بخت مولا مزید ترقیاں دےوے جتنے مرحومین ترگن مالک انہاں دی بلندی درجات فرماوے بالخصوص جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں مالک انہاں دی مغفرت فرماوے سارے وارث زمان حجت اللہ بقیت اللہ وارث خون حسین وارث بیت اللہ دا مالک جل ظہور فرما اور انہاں دے ظہور پر نور تو پہلے سن اس قابل بنا کہ بادشاہ دی زیارت کریے اکھاں ادب تو جھکن شرم تو نہ جھکن انہاں دعاواں دی قبولیت مجلس دی روحانیت تے ایک صلوات سارے تلاوت فرماؤ دیکھو مجلس کافی ٹائم دے شروع ہے تھک جانے تقاضا بشریت ہے لیکن میں جو سوچدا پیا کہ مجلس دا ماحول افراتفری دا شکار ہویا کھلا ہے گھر چو جو ٹور رہے ہیں تے کم از کم ذکر نال پیار کر ذکر نال نہ کر ذکر نال پیار کر تے ثبوت دیو صلوات اچھی سارے پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ الذی نورا قلوبنا بولایت آل محمد صلوات والسلام على من كان نبيا اعظم بين الماء والتين اوچی صلوات صاحب تاج والمہراج والبراج والعلم سیدنا و شفینا و طبیب قلوبنا احمد المصطفیٰ اوچی صلوات غینۃ المسجد والمنبر ساقی الہود والکوثر فاتح العہد والبدر والحنین و
والبیر اللہ میں ابل حسن وال حسین کڈا تا وسدا ہائی سید الاولیاء امام الہدا و امام المتقین علی ابن ابی طالب صلوات والسلام علی حسن المسموم والحسین المظلوم المقتول البہنا دہ دیا رہی دینا دزین میرے آلے پاس سے اللہ تورا بھلا کرے میں پیانا حقا تیل چھتری سالان دا تیرے جوڑا آمان دا صدقے بھئی ایکو گھٹا میں مجلس پڑھنی جرے نیت آئے جی بابا ملنگ بابا اللہ جزائے خیر دے میں مرو ریخ بھئی مرو ریخ میں گزارش کھڑا کرے نا قاتل چھتری سالان دا تے مقتول فقاتا چھے مہدا جدا ظالم تیر نو چھوڑ دیتا ہاتھ جگر تے آ گیا مادا نہیں پتا تو کتنا رو سنگل میری سمجھے بی بی آدھے میری حسرات آئی تو بولی بولے صدقے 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 تیرے جوڑا واندہ صدقے میری حسرات آئی تو بولی بولے کہے ماری تیر جفاد آو کی ستر وطن آلیوں بی بی آدھے تیکو کبار دے ویچ نا معاف کرے سا آیا وین اصغر دی صدقہ صدقہ جی بابا اچھا رو پیئے میں دو سترہ اور پڑھنا مطا سارے رل دیو وہ زوار امیر میں مشہد دی گل کھڑا کرنا میں پیانا جی میں پہلی رات دا چان چڑھ کے تے چاند منٹاں ویچا لہے ویندہ ہے اوندے لہندے انال کائنات دے ویچا یا کلاختے اندھیرا آو کس تارینے لہے گیا ہے پیو دیا تلیا توں سمبل دا رل دا بھئی سمبل دا رل دا بھئی تے ودا موت نو حق لا دیندہ ہے ودی پچھ دیئے موت خیام جوئے چان بے موسم صدقے اللہ تری زندگی کرے حسین دی مات نو رنگ لاوے میری دعا ہے اسی آپ بانی ہیں بس حاضری ہو جائے بسم اللہ انجھے لہے گیا پیو دیا تلیا تو مومن آودا موت نو حق لا دین لے ودی پوچھ دیئے موت خیام جوئے چان بے موسما عباس دے بعد شبیر دے مان مک گیا جولی پھلا بہت صبح دویل ہے بعد بخت نبان مجلس سون عباس دے بعد پہلے تو آخری بندے تھے میری گالے حسین آکھے ہون میں مک گیا شاہ جی توری موجود یہ جملہ آکھا زخم چون رہی تیرا ڈاڈا حسین اتھی اتھ رکھ کیا دا ہون مارو میرے چھڑا وڑا لے مک گیا لفظ غریبی حسین آنکھیں کائنات سنے جی میں بہنہ شاہ جی سنے ہیں جی کہیں نہیں سنے میری سین فرمائے اممہ فیضا برکہ پا او نو لخت جرمت آدھا پہ میں غریبا اتھائیں جا انہوں میرے کول بلا میں کوئی عالم ذاکر نہیں میں بی بی دبوئے دا فقیرہ میری گل سمجھ
ذاکر گھوڑے اندے سنبا نال سنبا، تیرا نال شاہ جی تیر، نیزیاں نال نیزے، این سنبا تلو فیضا سین گزر دی۔ مدر شاہ جی جملہ ہیو کو جان دی، اللہ دا پیدا کر دے حیوان، راہ دیو میں زہرہ دی کنیزاں، او مور نبوت دا سوار لتھا بیٹھا ہے، تے لوگ پہ مریندن، تے میں پیغام انہ دا ریونا جنہ دی ماں دا جنازہ راتی چمیا ہے۔ شاید میں جملہ سمجھانا پہ سکتا ہو سا، یا تو بے نیازی پہ کر دا ہو سا، اتھائی آئیے فیضا سائن، جتے مرشد حسین آدھا پہ اللہ سجنو آکھ گرمی میدے تے بھیجے، امتحان تا میدے، کیوں سجے کبے کرنا پھیلین دے، یہ مچھلیاں دا کیڑا گناہ ہے، یہ گھوڑیاں دا کیڑا گناہ ہے جنہ دے گوشت گرمی دی شدہ تو بگھل کے ڈھاندے پہ، ایک ایک لفظ ایڈا آکھ سا جتے یاد آسی دعا نکل سی۔ جملہ سمجھے بھئی، جلے قدردان مجدے سسگر شاہ جی ایک اللہ حسین رحمان نل پہ کر دائی، اے سجا موڑا سین فضا حلائے، تے جدہ حلائے نتے حسین مڑ کے ڈٹھے، تڑپ گیا حسین سادھ گیا دے اممہ باہر کیوں آئیں ہیں، تیرے جڑاوان دا صدقے بھائی، تیرے جڑاوان دا صدقے بھائی، باہر ہاں کیوں آئیں ہیں، تے میری شاہد فرمایا آپ پہ نے مائی تیری بہنہ بھیجے، او دارتی آئیں ہیں کھڑی ہیں، زینب القبرہ نے لکھا ہے جی تو اٹھائے حسین بہن دا خیمہ پاندشاہ جی تھوڑا ہی، لیکن شبیر نو ڈھیل ڈھیر لگی ہے، نو دفعہ اکبر دی موت موقع موند بھار جھڑا ہے، نو دفعہ اٹھائے نہ آپ پہ جھڑ دائیں نہ آپ پہ اٹھ دائیں، اور ہمیں تیر مرین دیں انتے جھڑ پوندا نہ دے لی پڑھ کے اٹھی کے داڑی تو ریت صاف کے آن دائیں، نہ مارو میں بہنہ نے ملنے پہ بہنہ، بس بھئی بہن گالج مائی پہیں، کیوں غریب سڑا ہے، زیرہ داؤد دا دیوان، انگوشتری سلمان دی دیوان، کمر بند مصطفیٰ دا دیوان، بابے دی تلوار دیوان، گھوڑا آپ بنا دیوان، جیلے بہنہ دے بھرا مجلس سے چاہیو، زخمی بہنہ ہی تے بہن نال پیاری بہنہ ہے، ایٹھا مو کر کے شبیران دے امہ دی جائی وست دے ویلے بھولوان جائے، واہ نہ رون دیا تھکڑا لے لوگوں، اللہ خارج قبول فرمائے میری دعائیں، اماؤ ویلے پھر دیئے کئی پرانی پوشاک چاہ دے، شاہ جی گال نمکی دامن اچ اسگر دی اممہ دا ہاتھ آیا، بی بی آدھی او زہرہ دا باغت ہیکواری میرے خیمے تا لگا، آئے نا تا موں تو لڑ چادر دا ہٹائے، تس سے لب چمے، بہت مختصر کر کے میں جملے تیم پیا پہنچ دا، لب خوش کرنا 96 گھنٹے دا تسا پوتر، 6 ماہ دا این دن داہوینو پورا آئے اسگر، لب خوشک چمے سے، تے حسین فرمایا کیوں سڑھائی، اسگر کروٹ بدل کے آندھے، بابا یہ واسطے سڑھائے 9 لاکھ غریب کیوں سڑھائی، تائیں آقا ہے میں غریب ہاں، میں ٹور نہیں سکتا، میں کوئی چاہ کے تو گھن وان، لکھ دینا جانگو لڑ سان جا عباس ہی نہ لڑے ہو سی، با میں محول بڑھاؤنا چاہتا ہم بن گیا، میں سرداران ممبر دے وہاں، میں کو اللہ دی عزت دی قسم ہے، حسین پت کو ان چاہے، بی بی اگو آکے آنے انج نہ چاہا، ہک لحظہ من ہتھا تے دیں، شبیر فرمایا بچاونا چاہتی ہے، آواز اندر بچاونا نہ چاہتی، میں جو واسطے 32 سال دائی ہو پوترے، میں تیاری کراون دے زمانہ دشمن ہی، کلنا خیمہ سکے والا شاہ جی کنگی دیتی ہے، سر میں پوائیس 2 چھوٹے چھوٹے چولے پوائیس، تات الحنق ڈاکٹر صاحب بلائیس، مولا صحت علی زندگی عطا فرمائے، تات الحنق چھوٹ جی والا کے جی رو سگے نا، میں نے ماما بہنہ دے ونڈے دے میں صحبے نکہ جا سپائی بنا کے، انج میری سین رباب فرمایا لائے زہرہ دا امین پوتر میری 6 ماہ دی مینت آزے رہی، وہ پرسا دے منا لے لوگوں، بس میدان چاہے تری اٹی بلت ہے حرامیان دن کوئی نسریا قرآن چاہی ود ہے، شبیر آن دے تسا بہوئے ہیک گھٹ دیو، کمینی آن دن منگے تا ڈیسائیں، میں سلنگ آ رہا تھے تو زیادہ تا نہیں مخصوصر کر سکتا، میں سلنگ آ رہا تھے 6 ماہ دے پھول کو سمائے سا، صابر جان میرے ماں فرمایا حجت خدا دا پوترے مانگ پانی، ترائیواری شاہ جی تڑپا ہے حیاتی ہوئی، ترائیواری تڑپا ہے ہکو بین ہے، اللہ تاش مسلمانوں میں ان پیاز کھا گئی ہے،
اللہ دی لعنت ہو عمر ابن سعد ملعون تے سارے آخو لعنت اے سیدھا ہے ہرمل دے خیمے آندا جلدی کر او کلہ رہ گئی ائی چھڑاون والے مک گئے اس آخری حسین دا پوتر تیر دا پانی پیوا فوج باغی پیوندی ہے ذہن میرے پاس رکھا ہے فوج باغی پیوندی ہے ہرمل آندا اللہ توری شاہی برباد کرے جڑا میرے کول تیر ہے ترائی تیر میں وطن تو چا کے ٹرا مرو ریک توڑے تے میری آواز پہنچی ظالم پیاد ہے میں بھج دے گھوڑے نو مارا نا میں فقط پڑھنا جاننا جا تیرا ذہن بنیا تھا او ڈھائے کے مر ویسے کتا اس کے آنا ہے بھج دے اٹھ نو مارا نہر ہو ویسے ختم ہو ویسے یہ تو چھ ماہ دے یہ تو ماہ نو ماہ نہیں سڑ سکتا تیرا ذہن بنیا میں لکھ ویسا تیرے دیواراں تے مکول میں عباس دی قسم ہے حرامی کم بے ظالم آدھا نا مرے اندھا تیر آدھا تیرے بغیر ہے کوئی نہیں کر سکتا کام تو بڑا بہادر ہے حد نہ مک گئی چھے ماہ داس دا کھڑا ہے 32-36 سال دا کم دا کھڑا ہے تیرے جوڑا آمان دا صدقے بھئی اللہ جزائے خیر دے میں صدقے دادا دعا فرماؤ اس تیر چاک کے جوڑا ہے بزرگ مجلے سے چاہے بابا مدر شاہ جی دعا کرے بے حیاء تیر چاہے جوڑا ہے گوڑی لائیے اگلا جملہ آکھا جہاں سجاد شاہ جی حسین چھے ماہ دے تس سے پتر نو مضبوطی نال پکڑا ہے ادو حرامی دے تیر ہاتھ کم بے تیر زمین تے ڈٹھ ہے دوئی واری جوڑا ہے یا بی بی ام المسیح میری مخدومہ وات ہاتھ کم بیس تیر ڈٹھا ہے زمین تے اس ویلے کون ہوا کے عمر ابن سعد آندھا تو تا بڑا بہادر ہے مرور ایک محنت برباد نہ کرائے تو تا بڑا بہادر ہے کیوں ہاتھ کم دائی ادھا دو ترائے مجبورین جلی میں تیر نہیں مارن دے دیا انشاءاللہ میں پڑھا تے تو سمجھیں عمر ابن سعد آندھا کیڑی کیڑی مجبوری ہے ظالم آندھا سننا ہے تو میرے کول بھائے آدھے پہلی مجبوری ہے جدہ میں گوڑی لینا نظر جمعینا اوہ ایک گل نہیں ہوں دا کہیں ویلے گل بطول دا ہوئے کہیں ویلے گل رسول دا ہوئے دا کہیں کال برکی آلی بی بی ہے جڑیاں دیے جھل جھل مار میں بکیاں چھوڑ ماحول بنا مجلس دا مہربانی کر تھوڑا ذہن میرے پاس سے کر حرامی آدھا ہے دوئی کیڑی مجبوری کمین آدھا ہے دوئی اس تو وڈی مجبوری ظالم آدھا ہے دسائے دانا حرامی آدھا ہے کے دساواں جدا میں نظر جمعینا تدکینا او کالی کنا آدھا لڑا حلویند اللہ جانے مائے یا کئی بھائنے جڑیا دیا ہاتھ بھج پوی میں کھڑایا ہی نہیں آدھا میں کول کھڑا تو تیر مار نہیں پتا تو کتنا روز سے بے دین گوڑی لائی ملنگ بابا نشانہ جمعائے اللہ بخش مولوی صاحب پردیان شبیر بچڑے دا مونڈا حلائے حکل مار کے سیدان دایا ہو آندہ پیئے ہی تیر وے بچڑا تیزارا گال بھی ودھا کے جھلے سیدان دے جدہ تیر دے ساٹ دی دھماک لگے تینا ہاتھ بابے تے جڑے ماتمی آئے آواز آیا ایلی اصغر دا تے جدہ شہر مدینے ولے شہدان دے بابا میار بانی کرے مہدی طرف ہوں پانچ پانچ واری لگ گل سورا دے آنکھیں نکا بھرا
آزاد سلامت شاباش نہ تھکن والے لوگوں اللہ جزائے خیر دے تیر ایک نہیں دو کام کیتا اصغر دا گلا زخمی شبیر دا بازو زخمی چھوڑ دیتی ہو گیا مجلس دو سترانہ ماحول بن گیا ہر ملا دے میں کولو لنگیا میں کنا نال سنیا تے اکھی نال ڈٹھا شبیر تیر چھکیا دا پی اصغر مسکرا گیا دا پی بابا گلے دی خیر ہاتھ بچ گئی میری ماں تیرا دی میری ماں بیگانی سنبھل دا رل دا یار کوشش تے کر ویخ ماتم قبول ہوئے کٹھو یا پودر حسین چاہے خیمہ دا قدم دور آئی شبیر امام دا اشارہ کی تے امددنی یا حلال بیت نبوہ کئی جیندیو باہر آؤ میں اکبر دی موت کھا گئی ہے کنڈ کر بے چمڑ پردہ دار شاہ جی برکے جہت پائے او جندے علم لا کے حاضریں پکئی نہ حصے دا پترے نا فضل ہر بی بی دے قدمت ہترا کیا دائے باہر نہ وائے او میں عجب فضل جی صدقے ماتم قبول بھی شبیران دے جلدی آؤ میں اکبر دی موت مکایا حسین بی بی برکا پائے باہر آئیے او سلے شبیر ہکا گل مزر شاہ جی کیتی ہے سیدان دے ربا میں مدینے علا حسین کام دو علم ایتھے غریبی آگئی ہے جنگل ہے میں زہرا دا پترا بی بی آن دے کیڑا کیڑا کام شبیران دے یا بچڑے نوچا یا کبار بنا اور سلے جی کرا اللہ جزائے خیر دے وے بسم اللہ کرا یا بچڑے نو چاہ یا قبر بنا اللہ دی ذات گوائے بی بی بچڑے نو ہاں دے نال آئے شوہر دے پاس دے کیا دیے تو بانی آپ شریعت دا تے نہیں جرات جے مائے سمجھاوا نہیں پیو دفنے دے تو تھکا بیٹھا اسے تو تھکا بیٹھا اسے قبر بنائیے حسین تے شبیر بچڑے نو سمائے تے چوتھے آسمان تے جبریل دا تاج لتھائے عقل مار کے آنے اللہ میں بھول دا یا وہ حسین اور جاندے جبریل میں پینگے دیا ڈوریا ہلائیں دائم اور چلے رحمان فرمایا بھولا کوئی نو وہ زہرا دلالے اور چلے جبریل آنے اللہ اجازت ہوئے میں پیر دے بچڑے دی مدد کرے نا اور بندہ جمعی نہیں جی دیا جہائے نہیں نکلی حضرت عبادی شکل بن کے شاہ جی جبریل سامنے آئے عقل مار کے دے زہرا دلال پاسے ہٹ جا اللہ دی کائنات پیو خطرہ دیا قبرہ نہیں بنائے دے اور چلے شبیران دے نکل جا ٹبے خالی کار حضرت جبریل فرمایا کیا میری نوکری قبول کوئی نہیں اور چلے شبیران دے نوکری تا قبول ہے لیکن تو جو عباس بنایا ہے اور متا میری بہن باہر لگیا ویل اور میری بہن بہوڈی پردہ دا رہی لعنت اللہ والا اللہ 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 ا